سگهي ٿو ته اصغر ۽ سڪندر رند جي شاعريء ۾ به دستگير اچي سگهي ٿو. عقيدو آ جيڪو به سڏيندو آ تڪليف هجي جيڪو سڏي انشاء الله اتي منهنجو پيرن جو پير پهچي ويندو آ. هاڻي مٿان منهنجي مرشد سڄڻ سائين جو عرس پيو اچي. يارهين مهيني جي ٽيويهين ۽ چوويهين تاريخ اهو ڪامل جڏهن نگاهه ڪندو آ دل جي مٿان جڏهن منهنجو ڪامل مرشد سڄڻ سائين دل جي مٿان جڏهن آڱر رکندو آ خدا پاڪ جو قسم کڻي چوان ٿو ته ان جي دل گمراهه هئي، گنهگار هئي، ڪٽيل هئي، پر جڏهن منهنجي مرشد جي نگاهه ٿي وئي ته اها دل ڪري الله الله هاڻي دل کي ذڪر ملي ويو، هاڻي مان نواشاهه هليو آيس، موري وارو فقير موري هليو ويو، پر منهنجي مرشد جو ادا اهو ڪمال آ. اهو ڪمال آ جو سڄڻ سائين جي ٽوپي آ ڀلا مون کي پاتل آ ٻئي فقير کي پاتل ڪانهي ڏٺئين دل خود به خود چئي ٿي الله اها گڏڻ وارو ڪير آ ڇو ته منهنجو مرشد ڪامل سڄڻ سائين آ جو اسان فقيرن جو دليون گڏي ڇڏي ٿو. هاڻي توهان سڀني کي دعوت آ، هلو منهنجي مرشد جي درگاهه تي. منهنجا مرشد سڄڻ سائين جن جڏهن نگاهه ڪندا ته تڪليفون دور. اتي عشق مصطفيٰ، ذڪر الاهي. الله فرمائي ٿو، فاذڪروني اذڪرڪم، توهان مون کي ياد ڪيو. مان توهان کي ياد ڪيان جڏهن منهنجي مرشد سڄڻ سائين رب ڪريم کي راضي ڪيو آ جڏهن به الله جو ولي رات جو عبادت ڪندو آ الله ملائڪن کي چوندو آ ملائڪو زمين تي وڃو ڏسو ته جاڳن ڪير پيا ستا ڪهڙا پيا آهن اهي ملائڪ ايندا آهن منهنجا مولا هڪڙا ستا پيا آهن، ڄڻ مئل آهن، هڪڙا تنهنجي عبادت ۾ آهن. رب ڪريم فرمائيندو آهي، اهي انهن جي اطاعت ڪندا، انهن جي درگاهن تي ويندا، اهي انهن جي خدمت ڪندا، ۽ جيڪو منهنجي در تي جهڪي ٿو نه، اهي راڄ انهن جي پويان. ته منهنجا دوستو! اسان کي جيڪڏهن سڃاڻي ٿو ته سڄڻ سائينء جي ڪري ٿو سڀ ڪو سڃاڻي. 11 سال، 11 ٻارنهن سال مان هن ڳوٺ ۾ قرآن شريف جو درس ڏنو آ. الحمدلله جڏهن به ايندو آهيان ته توهان ملندا به آهيو خوش ٿي ڪڏهن ڪو منهن ٿو نه ڀڄائيندو آ ته منهنجا دوستو منهنجو شاگرد آ صرف ٻه مصرعون چوندو مٿان وري چوي ٻروچا ته ير اهو سڄڻ سائين جو فقير استاد به هو پر وارو نه ڏنئي ٻين سڀن کي ڏنئي مون کي وارو نه ڏنئي. مان امير بخش کي چوندس ته مولا علي جي شان ۾ هڪ نعت شريف پيش ڪري.